ਕਾਬਾ ਬਣਾਏ ਮੀ ਹੁਣ ਕੈਨਾਤ ਦੇ ਚੱਪੇ ਚੱਪੇ ਤੋਂ ਲੋਕ ਆਉਣੇ ਜ਼ਰਾ ਚੱਕਰ ਤਾਂ ਮਾਰਨਾ ਚਾਹ ਕੋਈ ਕੰਮੀ ਤਾਂ ਨਹੀਂ ਰਹੇ ਇਵੇਂ ਜੋ ਚੱਕਰ ਲੈ ਦੇ ਨਾ ਹਜਰੇ ਅਸਵਦ ਕੋਲੋਂ ਤੁਰੇ ਪਹਿਲੇ ਕੋ ਡਿੱਠੇ ਨੇ ਕੋਨੇ ਕੋ ਡਿੱਠੇ ਨੇ ਦੂਜੇ ਕੋਨੇ ਕੋ ਡਿੱਠੇ ਨੇ ਤ੍ਰੀਜੇ ਕੋਨੇ ਕੋ ਇਬਰਾਹਿਮ ਖਲੀਲੁੱਲਾ ਪੈਦੇ ਸੀ ਜਿਹੜਾ ਚੌਥੇ ਕੋਨੇ ਚ ਵਾਪਸ ਆਇਆ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਨੇ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਹੈ ਰੱਬ ਕੋਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹ ਬਾਰੀ ਤਾਲਾ ਬੰਦਿਆਂ ਆਉਣ ਇੱਥਾ ਕਰਨਾ ਕਿਆ ਹੈ ਇੱਥਾ ਕਰਨਾ ਕਿਆ ਹੈ ਮੇਰੀਆਂ ਗੱਲ ਇਹ ਸਾਦੀਆਂ ਜ਼ਰੂਰ ਹਨ ਪਰ ਹਿੰਦ ਤਾਰੀਖ ਤੇ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਦੀ ਰੂਹ ਦੇਣਾ ਉਵੇਂ ਸਾਦਾ ਸਮਝ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਾ ਆਖੇ ਤਾਂ ਤੇਰੀ ਵੰਡੇ ਲੇਕਿਨ ਮੈਂ ਤਾਂ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀਆਂ ਗੱਲ ਹੀ ਸੁਣਾ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹਿਮ ਖਲੀਲੁੱਲਾ ਇਵੇਂ ਚੱਕਰ ਲਏ ਜਿਹੜਾ ਚੌਥੇ ਕੋਨੇ ਚਾਹੇ ਨਾ ਅਰ ਕਿਤਨੇ ਬੇਨਿਆਜ਼ ਆਸਨ ਜੋ ਸਹੀ ਮਖਲੂਕ ਕੇ ਖੁਦਾ ਸੀ ਕਰੇ ਸੀ ਕਿਆ ਪਰ ਮੈਂ ਤੈਂ ਕਿਆ ਕੀਤਾ ਜੋ ਕੁਛ ਤੈਂ ਕੀਤਾ ਮੈਂ ਇਹੋ ਕੁਛ ਕਰਾਵਣ ਬੇਨਿਆਜ਼ ਮੈਂ ਤਾਂ ਦੇ ਧੱਪਿਆ ਨਹੀਂ ਕੋਈ ਕਮੀ ਕੋਤਾਈ ਤਾਂ ਨਹੀਂ ਰਹੀ ਫਰਮਾਤੀ ਤੂੰ ਬੇਸ਼ੱਕ ਦੇ ਧਰ ਹੈ ਮੈਂ ਕੋ ਤੇਰੀ ਆ ਪਸੰਦ ਅਦਾ ਜੋ ਪਸੰਦ ਆ ਗਈ ਹੈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਲੋਗਾ ਕੋ ਕਾਬੇ ਦਾ ਚੱਕਰ ਲਵੇਂਦਾ ਰਹਾ ਕਾਬੇ ਦਾ ਚੱਕਰ ਲਵੇਂਦਾ ਰਹਾ ਸਾ ਦੋਸਤੋ ਅਗਰ ਇਬਰਾਹਿਮ ਖਲੀਲੁੱਲਾ ਦੀਆਂ ਅਦਾਵਾਂ ਯਾਦ ਰਖਵਾ ਸਕਦੇ ਉਹਦੇ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਯਾਦਾਂ ਤਾਜ਼ਾ ਨਹੀਂ ਕਰਵਾ ਸਕਦੇ ਨੂਹ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਨੂਹ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਬਲਕਿ ਦਾਊਦ ਕੋਲੋਂ ਤਾਂ ਪੁੱਛੋ ਦਾਊਦ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਮਗਰਬ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਪੁੱਛੋ ਤਾਰੀਖ ਦਾਨਾ ਕੋਲੋਂ ਮੇਰੇ ਰਸੂਲ ਕੋਲੋਂ ਸਾਹਬਾ ਨੇ ਪੁੱਛਿਆ ਕਿ ਇਹ ਤਰ੍ਹਾਂ ਕਿਉਂ ਹੈ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام نے نیت چار دی کیتی ہے نیت کتنے دی کیتی ہے تو کیوں ترے وقت پڑھ دے سبحان اللہ نبی چار پڑھی تو ترے پڑھ دے فرمایا نے داؤد علیہ الصلوۃ والسلام چار دی نیت کیتی ہے چار دی نیت کر کے اٹھے تھکاوٹ دی وجہ تو کچھ بیماری دی وجہ تو جلے ترے تے گئے بیٹھے سبحان اللہ ترے پڑھ کے مکمل چا کیتی نے سلام چا پھیرے نے بس دل چ خیال ہے نیت چار دی ہے ترے چ پڑھی میں ولا نہ اٹھی پو سبحان اللہ اللہ دا نبی اٹھے بے نیاز فرمائے جبریل جی مالک فرمایا ونج میرے نبی کول پوچھ ولا کیوں پے اٹھ دے سبحان اللہ آپ نے پوچھے جبریل نے پوچھے پیارے داؤد نے دسا ہے نیت چار دی کیتی ہے میں ترے پڑھی میں چاہتا ہوں چار پڑھنا چاہنا بے نیاز فرمایا او داؤد تے بے شک ترے پڑھی تیرے رب کو تیری ادا اتنی پسند آئی ہے قیامت تک ترے پڑھے دا رہا اج تک ترائے پڑھتا ہوتا ہے کہ کوئی نہیں پڑھتا ہوتا لیکن میں عرض کرنا چاہنا دوستان محترم کہ وہ رسول دی محفل پاک دی وے او نبی پاک دی عظمت دی محفل پاک دی وے رب کعبہ دی قسم ہے جے دی خاطر ابراہیم خلیل اللہ نے دعا مانگی ہے ربنا وبعث فیہم رسولا اللہ مہربانی فرما ایک رسول عطا فرما جڑا ہوئے اسمیل دی اولاد وچوں بے نیاز نے اسحاق دی اولاد وچوں نبیاں دا سلسلہ جاری کر چھوڑے اسماعیل دی اولاد وچوں نبوت دا سلسلہ روک چھوڑے بے نیاز کیا حکمت ہے فرمایا سی حکمت اے ہے کیونکہ ابراہیم نے دعا منگی ہے بے نیاز ہن جدا دیویں یو جا سونا دیویں عام نہ ہوئے بلکہ امام الانبیاء ہوئے بے نیاز نے فرمایا ابراہیم حوصلہ رکھ 4000 سالوں تو بعد بھیجوے سا ایو جا سونا بھیجوے سا جن میں نے ایک سمول پہ سا وقتو ہاں محبوب میں کترے مکھڑے دی قسم واللیل ارا سجا محبوب میں کترے زلف امبرین دی قسم رب کعبہ دی قسم میرا نبی تو نبی جناب پہ میرے نبی پاک ہوئے کافر نے تانا مارے تانا کیا مارے سی ہوا کہ میں تک محمد رسول نہیں مندا اج میرے رسول عربی چو پانی رب کعبہ دی قسم بے نیاز دی قدرت حرکت چا گئی ہے پر میں سی حبیب تو حوصلہ کیتی بیٹھے تیرے رب دی غیرت گوارا نہیں پی کرے دی بے نیاز نے وقت کیا کیتا ہے ایک جملہ نہیں بولا اس کافر نے تیو جملہ بولے میں تک رسول نہیں مندا لیکن رب ذل جلال نے ایک جملہ نہیں بولا پوری سورت یاسین نازل فرما پوری سورت یاسین نازل فرما چھوڑی تھی فرمایا سی یاسین
والقرآن الحکیم انک من المرسلین. اج دوست بیٹھے کوئی دکان تے پڑھدا بیٹھے, او دوست آ کیوں بیٹھا پڑھدا ہے؟ اکھے یاسین پڑھن دے نال دکان وچ برکت پی پوسی. سبحان اللہ. کوئی گھر دے وچ بیٹھا پڑھدا ہے یاسین کیوں بیٹھا پڑھدا ہے؟ ہر کوئی والے دا بیٹھا گھر دے وچوں بیماریاں دور تھی پوسے نیا. او یاسین دکان تے گھر تے باہر پڑھنا لیا دوست, سمجھتا صحیح دا شان نزول کیا ہے؟ شان نزول کیا ہے؟ کافر نے ایک تانا مارے, میرے رب ذل جلال نے سورت یاسین نازل کی تھی, فرمایا سی یاسین والقرآن الحکیم یا سید البشر, وہ ساری بشریت دے سردار, والقرآن الحکیم میں تو قسم حکمت والے قرآن دی. دینی آپ فرمائے دینے کو قسم حکمت والے قرآن دی. دوستا رب ذوالجلال کلو کرائی پوچھ کے دیکھ, عرض کر تسال میں تصور دے وچ بے نیاز آتا ہے, قسم کیوں چاہیے تے کو کیڑی ضرورت پئی ہے قسم چاہاں دی؟ فرمایا سی او دنیا دار اج میں تو قسم چے نے تیرا ارادہ اے ہوندا ہے میں قسم چے سمجھ گال دے وچ وزن پیدا تھی پوسی, رب اس تے قسم پیا چے دے میرے محبوب دی مزید عزت لب کوسی. اس وقت فرمایا سی انک لمن المرسلین, او محبوب کافر جو تانا مارے جھوٹ بولے دے, تیرا رب حکمت والے قرآن دیا قسم چا کے پیا فرمے دے سونا, تے تو رب محبوب اپنا رسول بنا کے بھجوا چھوڑے. اغاب اے اون رسول پاک دی گال پیار کرے نا, خدا دی قسم ہے جے دی وجہ تو ہزارہ لوگوں دے اوتے میرے رب نے بھی کرم فرما چھوڑے, میرے حبیب نے بھی کرم فرما چھوڑے. سبحان اللہ سبحان اللہ. اگر سنن تے موڑ ہی بھی تو وقت میں کوئی اگہ جملے بولا, وقت میں اگہ جملے بولا تاکہ تے کو پتہ لگے نبی سونے دی شان کیا ہے. میرے نبی تو او نبی ہے, اے وقت ہو اے نہیں دے دھائے کہ گنہگار ہے بدکار ہے غریب ہے امیر ہے کون. نعرہ تکبیر, نعرہ رسالت, علماء اہل سنت. اللہ اکبر. احباب اج میں اے دسنا چاہنا میرے نبی دا کرم کتنا ہے. سبحان اللہ. جب تو ہے کرم دی ضرورت میں اوہی کو تا سناواں یار. میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے نال پیار کرن والے علماء کرام نے بڑی پیاری گال دسائی ہے. علماء کرام فرمے نے بلکہ شاہ ولی اللہ محدث دہلوی درالسمین دے وچ لکھ دے, آپ فرمے نے میرا بابا شاہ عبد الرحیم ہر سال میلاد منیدا, ایک سال جو کہیں وجہ تو کمی آئیے سر دی ٹوپی لہا کے بازار وچ ویچ کے تے چنے خرید کے تے نبی سونے دا میلاد چا منایا. درالسمین دے وچ شاہ ولی اللہ محدث دہلوی لکھدے کہ میرے بابے نے جڑا میلاد منایا رات کو ستے پیا دے دے عجیب منظر, سرکار دے ہاتھ دے وچ اوے چنے والی پلیٹ ہے تے سرکار صحابہ کو دسے دے بیٹھے تے ایویں تبسم ہی فرمے دے. دوستا اگر ایک پلیٹ تے چنے دی پلیٹ کٹھا تے لنگر کٹھا, اگر ایک چنے دی پلیٹ میرا لجپال قبول فرما گندے تیرا تے سارا لنگر قبول نہ فرمے. سبحان اللہ. شاہ عبد الرحیم کو لو پوچھو تے جو تے کرم بھی تھی ہے کہ نہیں تھی. سبحان اللہ. اور میں نے ای میلاد دی برکت دے نال نبی سونے دی زیارت نصیب تھی. ایک بے جوان کو نبی سونے دی زیارت نصیب تھی ہے, دل لے اگر محبت ہوگی تو میں سناونا چاہنا. سبحان اللہ. دوستا سارا امام جلال الدین سیوطی جے لکھے الحاوی للفتاوی دے وچ اس جوان نے لکھا ہے, جوان نے کیا گل لکھی ہے؟ فرمائے نے میں لوگو امتیو میرے نبی پاک دے چاہن والے او سرکار دا کلمہ پڑھن والے او ہر سال میلاد مناون والے او. سبحان اللہ. تو مبارک ہوے ہر سال تساں میلاد منے دے وے, کوئی بدعت آ کے کوئی کو جا کے. امام جلال الدین سیوطی نے لکھا ہے علماء کرام دی کثرت دے وچ علماء کرام دی موجودگی دے وچ جملے اپ کرنا چاہنا. امام جلال الدین سیوطی نے لکھا ہے میرے نبی پاک ہر سال بکرا ذبح کر کے اپنا میلاد منا دیا, ہر
سال بکرا ذبح کر کے اپنا میلاد منے دین کئی اعتراض کیتے ہوا کہ امام جلال الدین سیوطی میں نے نبی سنے میلاد نہ کرے دے بلکہ حقیقت کرے دے ہم امام جلال الدین سیوطی جواب پیارا دیتا ہے فرمایا نے حقیقت زندگی دے تے ایک مرتبہ اون دے میلاد ہر سال ہو گئی سبحان اللہ امام جلال الدین سیوطی دا تعارف کروانا چاہنا دوستو اے کیڑا جوان ہے او جوان ہے جے کو ایک مرتبہ نہیں بلکہ 72 مرتبہ خواب وچ نہیں بلکہ جاگن دی حالت وچ سرکار دی زیارت نصیب 72 مرتبہ جاگن دی حالت وچ سرکار دی زیارت نصیب تھئی ہے علماء کرام نے ہاتھ جوڑ کے عرض کیتے جلال الدین دے سونے ہا کیڑا عمل کرے نے سونے مصطفیٰ بڑا کرم فرمے نے کیڑا عمل کرے نے ہاں کوئی عمل تا ضرور ہوندا ہے حکیم الامت دا لقب ملے علامہ اقبال رحمت اللہ علیہ کو لوگوں نے پوچھے علامہ اقبال ڈاکٹر علامہ اقبال بادشاہی مسجد دیا سیڑھی سمن والے جوان دسا تو سہی کیڑا عمل کیتے رب دے رب دے رسول کو راضی تا کیتے رو کیا دے لوگو میں کو حکیم الامت دا لقب کہ بادشاہ نہیں دیتا کہ وزیر نہیں دیتا میں کو مدینے دے تاجدار عطا فرمایا پوچھے نے کیڑا عمل کیتے سرکار کو پسند آ گئے حکیم الامت لکھدا ہوا دے تساں وی اگر حکیم الامت دا لقب چاہندے ہو 1 کروڑ مرتبہ اپنے نبی دی ذات دے اوتے درود و سلام پڑھو اے حکیم الامت دا لقب نہیں ملا امام جلال الدین سیوطی کولو پوچھو یار کیڑا عمل کرے نے رو کے فرمے نے لوگو بیا تک کوئی عمل نہیں کر سکدا میں نکاح دوڑائی اس میدان دے وچ کائنات دے وچ کہے کونے دے وچوں کوئی بدبخت الزام پیا لیندا صدا پیا دیندا میں نے نبی پاک دی اما دے اوتے فتوی پیا لیندا کوئی ادا ایماندار کوئی نہیں کوئی ادا اوندا ایمان ثابت کوئی نہیں کوئی ادا مومن کوئی نہیں رب کعبہ دی قسم امتی ہو کے اپنے نبی دی شان تے دسا سندا گھٹا نہیں سبحان اللہ امام جلال الدین سیوطی فرمانے نے غیرت گوارا نہیں کیتا دل وچ سوچنے رب نے علم وی عطا کیتا تحقیق کرن دی توفیق وی رب نے عطا کیتی ہے میں کتاباں چاہیے حدیثاں دی کتاباں چا کے میں کتاب لکھنا شروع کیتی ہے او لوگو زبان بند رکھو میرے نبی پاک دی اما کو غیر مومن سڈن والیا زبان بند رکھ آپ نے قلم چاہیے رو کے لکھ دین میرے نبی پاک دی اما کو مومن ثابت کر دے سبحان اللہ ایک جملہ عرض کرنا چاہنا سیدہ زہرا فرماوے یا اما عائشہ فرماوے سرکار میں روٹیاں پکنے دی بیٹھی ہیں سرکار تشریف گھنن پر میں نے ایک روٹی اج میں کوئی لاواں دے سرکار نے پیڑا چاہے روٹی بنا کے تنور چ لئیے جڑیاں میں لئیں ساریاں تنور پکائیں جڑی سرکار لئیے تنور پکائی وی نہیں سرکار دی بارگاہ چ عرض کریں دی سونا خیر تے پر میں نے پیڑے کو ہاتھ میں محمد دا نہیں لگا بس کیوں تنور جلاوے او دوستا جڑا دسترخوان حضرت سیدنا جابر کو رہا یا جڑے صحابی رسول کو دسترخوان جڑے دسترخوان دے نال سرکار ہاتھ پونجھن چا جدا میلا تھی وے تو بھائت سٹ کے صاف کرے نے سبحان اللہ بھائت سٹ کے صاف کرے نے میل ختم تھی ویندی ہے دسترخوان صاف نکلا سبحان اللہ اچھے نے صحابیہ دسا ایکو بھا کیوں نہیں سڑے دی وہ کہتے کو خبر کوئی نہیں او دسترخوان ہے جے کو میرے رسول دے ہاتھ لگ سبحان اللہ اگر دسترخوان کو ایک کپڑے کو میرے نبی دا ہاتھ لگ پوے او کو بھا دنیا دی نہ ساڑے ہائے سبحان اللہ اگلا جملہ وہ سوچ کتنا بھاری جملہ ہے جیڑی اما دے بطن دے وچ 9 مہینے میرے رسول سبحان اللہ سبحان اللہ بارے کیا دعوت ہے دوزخ سڑ سے اوئے میرا نبی واہی سرکار نے دعا منگی اللہ میری اما ابے کو زندگی دے چا میں کو زیارت ہی کروا چا میرا کلمہ انہاں کو پڑھوا چا سبحان اللہ سرکار دی حدیث ہے سرکار نے دعا منگی ہاں اگر تے کو شک ہوے موئے ہوئے کرے زندہ تھا میں ثبوت دیواں چا سبحان اللہ کہیں مسلک دے جوان کو لوان کے پوچھ چا یو پوچھا یار اے تا دساو چا جدا سرکار دی ولادت تھئی ہے دائیاں کون کون ہانی دائیاں کون کون ہانی جوان بولے سی آسی اممہ ہوا آئیے تو نال آدھا میں ہم مہت آئیے اور او جوان آسی بی بی مریم آئیے